السلام عليكم حبايبي يا الزلفلون، ومرحبا بكم في قناتي وقناتكم شيري فلوج دي زاد. جعلنا لكم فيديو جديد. فيديو اليوم راح نديرو فلوج جديد، واليوم راح نديرو متاع ايميلي الى جزيرة قرب من مارسيليا، فهي تبع لمارسيليا، جزيرة صغيرة مش جزيرة كبيرة. رحت لها في رمضان، رحت مع يما وايميلي، وهذه الخطرة حبيت نديرو متاع ايميلي باسكو مسكينة كانت مريضة وجات عندنا، جات دارت لنا زيارة، قلت لها يا ندير لك بريزير، راح نديك معايا الى واحدة جزيرة جميلة قرب من مارسيليا. بصح ايميلي دوماش راهي تخدم دونك ما تقدرش تروح معانا. Alors Emily, on va pas te ramener avec nous. Je suis pas déçu. Si. Bon, c'est pas grave, on est déjà partis ensemble. Tu m'abandonnes. Ah ouais, comment ça je t'abandonne? Regarde maman Jo, elle est contente, elle va visiter l'île. En plus, elle est très jolie l'île. Je vais travailler pendant que tu as visité. Et voilà. Ce soir, elle va goûter frites omelette ta mère, non? Ouais. C'est la première fois qu'elle va goûter frites omelette. Et toi, t'en penses quoi des frites omelette quand tu les as goûtées? C'était délicieux, c'était incroyable, c'était exceptionnel. Le mot est m'chaouté, donc on va le vieux pour nous faire chercher les tickets. On te l'a fait le beauté. Aïe, salam. فوالا خاوتي رانا شرينا لي بيي ديبار 15h15 ولازم في 15h نروحو نديرو لا كيو هنا باش نركبو هذا الباطو. اذا حبيتو تشريو لازم تجيو هنا وتشريو. شريت دو تيكي 22 يورو الي روتور. فوالا يا جماعه الخير رانا نديرو لا كيو، وهذا نورمالمون هو الباطو اللي نروحو به الليل تاع فيريو. صافا الجو اليوم في مارسي راه مليح، كاين الشمس، كاين شويه الحراره، كاين شويه الريح، ماشي بزاف لي شويه. alors maman Joël, t'en penses quoi du temps? C'est super beau, c'est une belle journée pour aller voir, visiter, enfin découvrir. Découvrir. C'est la première fois qu'elle va découvrir cette île. Franchement, ça va être bien les amis. Voilà, on a عدينا la queue. دوكا نروحو نطلعو الباطو نوري لكم الفيو بور من البعيد. نوري لكم تاني كاين واحد الشاطو راه قريب لهذيك الجزيره، شوفوها يعني كيما نروحوا بالباطو. لا مونتو واه واه وازي بسم الله. الو اسميو mais ici ouais. Voilà. Après, si tu veux t'asseoir ici, je te laisse. Juste, tu sais ce qui est chiant, parce que des fois, il y a la mer qui saute. Ah, sur ta caméra. Ouais, non, ça va pas déranger la caméra. Mais des fois, parce qu'on a rach déjà la première fois, qu'il y a le mal et. الريح ثاني كاين بزاف او الباطو يتحرك يا خوتي. هاي ليك ليكليز قدام دو لا كار. او الفيو بورت البعيد. او الباطو بدا او الباطو بدا. هنا راه وصل هذا الشاطو. بصح حنايا البي تاعنا مش باش نروحو للشاطو، الشاطو هذا رحنا باش نروحو للدوزيام اللي راهي موراها. راهو ليك الشاطو هذا. فوالا رانا هبطنا الى الارض. Alors maman Joël, on commence par quoi? On visite d'abord les maisons, après on visite oui. La nature. Voilà, d'abord et puis après la nature. Ok. Première chose que tu remarques, c'est que c'est propre. Ma tu vois les déchets ou là tu vois un garou ou là tu vois le chemin ou là. هذا شيء إيجابي. Ouais, c'est ça. قلت لكم أم تاع إيميلي الناس اللي راهي ساكنة هنا. الناس اللي ما تسيبورتيش البروي، ما تسيبورتيش الغاشي، ما تسيبورتيش العباد،
باسكو هادي ليل راهي كالم، عندك غير كلكي توريست دي فوا يجيو بصح ما كاش بزاف البرويسي كالم، وعندك لا مير البحر كوتي، ما راك معزول، راك معزول على المدينه. عند خيك بور ساسوار ici je crois tu as une belle vue. Ouais. هذيك لا بلاج صغيره هذه خاوتي، المهم كاين الناس راهم يعوموا. الو علي بيان. قلت لكم ام تاع ايميلي هذه اون ديرين كازير تاع لي بومبي. كاين واش مكتوب؟ اه تا ريزون، سي ان كازيرن، اوف مارين بومبي دو مارسي. سي ان تروك دو بومبي. اه شفت عندك الحق. اه سي بولا. Il y a un truc grec ici, je sais pas c'est quoi. Là-bas. Bah vas-y, on va voir ce qu'il y a. Ada khawti on dirait dar yah younani. Ala bayesh wach kayen le dakhl. Bah ma kayen walu. Aw ghir mabna. Balak darouh park deco. Quand ça fait du bien. Ça fait du bien quand il y a du bon. Ouais, ça fait du bien. Ouais, même la vue aussi elle est sympa. Enfin, t'as la vue sur le petit port ici à côté. Ouais. On marche avec le tmak. Khawti, wallahi el adim, shoufou, عندهم stade تاع la honte, tennis. Wallahi el adim, on dirait ma3ra تاع الزيتون. والله خاوتي نديري با هذا ستاد نديري معصره تاع الزيتون. مسكينه عيتها مسكينه. صافا مامون جوات تي با تخو فاتيكي صافا واي مونك دو فون يا با دو فون ايسي. رانا نطلعوا باش نشوفوا لا فورتوريس اللي كاين الفوكا ومن بعد نروحوا نهبطوا نشوفوا هذيك لا بلاش. اه واخيلا خاوتي واخيلا نروح نعوم. والله راني نشوف البحر ونشوف الناس راهي تعوم، جاتني لونفي نروح نعوم، نروح ندير كاش بلونجا نصوتي وراح نولي. ما على باليش ما على باليش راني نخمم. بون لا سافا مامون جويل، لا اوني اون تران دو مونتي، مي كون سافا ات لو كونتخيغ سافا ات فاسيل. سافا ات خين ديسوند، اون فا ات ترونكيل. اون فا ات بونسي باغ لا ديسوند. نو واي. ابخي اون باغ ا لا بلاج، اي لا بلاج جيزيت. بالاك نعوم بالاك ما نعومش، ما على باليش. اخيرا وصلنا الى القلعة. واش مكتوب هنا 1886 1889 بالك لا دات وين تبنات هذه القلعه. هنا كاين مدخل. بسم الله. واش في الخير؟ اه وي في الخير. بسم الله بسم الله. نسميوها هكا بالك اذا كاين كاش جن ولا هكا يهرب يسمع اسم الله يهرب. هذه هي القمة تاع القلعة، قلعة كبيرة ولكن ما كاش حاجة يعني كاش حاجة خوتي. اسمع إذا حبيت إذا جيتو مارسي وجيتو هذه الجزيرة حبيتو تفيزيتيو ما كاش يعني حوايج تقول واو ولا صح. لا فيو جميلة، عندكم اون فيو هنا جميلة. لا بلاج ثاني باين لا بلاج اللي كاين في هذه الجزيره راهي روعه. هاو رانا لحقنا للشاطئ، راح نمسل ما نشوف اذا راهي بارده ولا والله راهي نورمال. فرانشمون الماء راهي مليحه بصح راح الحال خوتي ما قدرش نعوم. نخاف نروح نعوم ويروح الباط ويخلينا وما كانش وين نرقدو هنا في الليل. هاو دخلت رجليه. صح والله الماء خوتي راهي روعة. نويت زعما الماء تكون باردة بصح الماء راهي روعة. وكا ما تجيبش الشورت ديالو كا راني نعاود. وهذاك لوبيتال القديم لتماك ما عندناش الوقت نروحو، بالك لا بروشان فوا ان شاء الله اذا جينا لهذه الجزيرة. وديكا خوتي نروحو نديرو لا كيو ونروحو نوليو لمارسي. هذه العشية راح ندير فريت اومليت الام تاع ايميلي، تبعوا معايا. الوغ ايميلي اليتي كومون تا جورني؟ Elle était pas bien ta journée, hein?
Et toi, maman Joël, elle était comment ta journée? Très bien, ma ouais. Si, elle était très bien ma journée. J'ai profité de... De Lille? De Lille, et puis il y avait un super soleil, du vent, enfin tout ce qu'il fallait. Ah bah parfait alors. Ah bah voilà, sauté. أنا أم تاع إميلي حوسنا شفنا و... آه إميلي الغيرة واش دير الغيرة شفت الغيرة واش دير جالوس حمار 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 كون صوتش مجي حمار حمار فتوى حمارة حمار حمارة تغيول تغيول Et maintenant, maman Joël, on va te faire les frites omelettes. Oui, depuis le temps que j'en entends parler. Là, tu vas goûter les frites omelettes façon disette, façon algérienne. Ah, les frites raillées. Wajda, donc on dira le mkla, les frites, on zidou le bide. T'aimes le harissa ou pas? Pas trop. Non, parce que nous, quand on fait les frites omelettes, des maquins, le maillot harissa. Voilà, khawter, on dira les frites omelettes. خصنا برك هريسه ومايونيز نديرو ساندويتش فريت اومليت هاي ليك فريت اومليت ديالي خاوتي الوغ مامون جوال تا بيان ايمي وي جي ادوري بارفي فوالا خاوتي رانا وصلنا الى نهايه الفيديو اذا عجبكم هذا المقطع حطوا لنا لايك قولوا لنا في التعليقات اذا راكم حبيتوا نديرو دي فلوغ ولا حبيتوا نديرو رياكسيون لايف هيا خاوتي بيس